بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: اتق الله حيثما كنت، واتبع السيئة الحسنة تمحها، وخالق الناس بخلق حسن، أو كما قال صلى الله عليه وسلم. إلهي وانكم هذا نينا صلاة مغرب جمعين نقص وقيب قليل ونعمة إلهي النسيي إن إلهي يقوم بها نغن ويا وإن تعدوا نعمة الله لا تحصوها إن الإنسان لظلوم كفار بإلهي إلهي عز وجل نعمتي سا أدان إسنى لنا تريد وتركوا سوكوبا ما سوكوب كرين halka insaankan uu yahay daloom in naftiisana dulmiyay oo dulmigaysta badan kafaara oo ilaahay intiisiina qariyay oo daboolay wa in tacuddu nicmat allaahi laa tuxsuuha wa ina allaha lagafuuru raxiim allaba aayadood labada aayadood inta hore waa isku macno weeyaan laakiin inta dambe waa kala macno oo waa kala duwan yahay. Aayadda hore wuxuu Ilaahay ku sheegay insaanka ayaa la sifeeyey waa daluum, waa mid dulmigaysta badan oo naftiisii dulmiyay oo xaqii naftiisu ay lahayn garan waayey, xaqii Ilaahay ku lahaana garan waayey, xuquuqda bini aadamkana garan waayey, dulmigaysta badana weeyaan, waa kafaar weeyaan oo Ilaahay caza wajalla nicamtiisiina uu qariyey oo uu daboolay. Halkii nicmada loogu talagalay daacadda Ilaahay in loo adeegsadana insaanka badankii nicamta Ilaahay waxay u adeegsadaan cisyaanka Ilaahay. Aayaddaasi waa sidaa weeyaan tarjumadeeda luqada Soomaaliga. آيات الله بعدنا وحويان واتي كتالي سورة النحل وإن تعدوا نعمة الله لا تحصوها وإن الله لغفور رحيم إلهي نعمتي سهدات ترادات تركوا سوكوبة بإلهي لما سوكوبة كريسان لكن الله إن أمي إسككين له ونافذ بدنا نحريس بدن ويان halka horena waxaa la yidhi insaanka la sifeeyey oo sifaadka insaanku ay leeyihiin baa la sheegay. Aayaddan dambena wuxuu Ilaahay sheegay sifaadka Ilaahay baa lagu caddeeyey oo waxaa lagu leeyahay haddaad adigu aad tahay daluum dulmigaysta badane Ilaahay nicmadiisana inkiray oo daboolay, haddii aad tahay haquusan halka rabbigaana uu yahay dhaafid badane naxariis badan weeyaan isaguna rabbiga allaha kule ee noloshaada haysata kugu deeqay, ee inaad dhimanaysana kugu xakumay, ee meel aad uga baxsatana aynan jirin, naxariistiisa marna haga quusan, waayo adigu daluum kafaara haddaad tahay isaguna waa ghafuuru raxiim weeyaan. Ghafuur dhaafid badana weeyaan, dembi kastoo dadku ay galaan hadday ka soo noqdaan waa ka dhaafaa. وانا حريص بدنا وانا حريص يسوى واسع ورحمتي وسعت كل شيء الهي بل ان حريص تيدا ايا وحو اللي بكب الله رتب الهي حديث القدس الهي وكيلها ان رحمتي تغلب غضبي نحريص تيدا ايا كغالب نقطو كأت كاتب الهي لعرض ايدا والك الهي نحريص يسوى نبهنا
إنه إنه دم دافنا وانو باهنا هاي إنه نونا حريست وانو باهنا هاي الله إنه دم داف الله هني نونا حريست بركان حريست إلهي عز وجل آيان المسكين ومصوب الله إلهي وإنه نعمة يي وحن سكوا برا رجينا إنا يبغوه الرجاء وحويان والله كعبسي إن إلهي ما بقى إلهي عبسي يسوع ودردارن كإلهي جل وعلا ومديه إن جهه الرجاء وكل دردار مي إنك لا دردار مي ويان في سورة النساء إلهي وكيلها ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله إلى آخر الآية إنك يكوي نجوه الرئيه على الكتاب كي ديمها أنصود الجنة أنت بوحنا كل دردار نبا إلى هيري إن دت إلهي أبو رئيك بقان إلهك عب صدام تقودنا معناها هو يرى علماء الإسلام وأي سارين وحويان وحي معروف إلهي كفرين لك علي وحي منكر إلهي جل وعلا يشرع جيس وأي كاجو جينك جوكسو إلهي نعمة ديسة هو يكسن ماركتان عسيانك إلهي نعمة دي إلهي وحادوا ديكستا إلهي وناك وكفري ولما وناك إلهي وكفري ووحي نك دنتينا وهيان إلهي مركو إن لا يحي صلاة كذا صلاة وأدق دنت هذا إلهي مركو إن لا يحي أنك يآمنه الرميستا إيمانك سوى أدق دنت هذا إلهي عز وجل مركو إن لا يحي مساجد كسو حرناد وكاليا waa wax adiga danta aad lagu sheegaya adiga faqira ayuha insaan adiga faqira asagu waa gani ilaahay adiga dhaif oo taagir asagu soo waa qawi al qawi wa ilaahi azza wa jalla adigu makhluuq ba tahay asaguna waa kii ku abuurtay iska kaalaha marka ilaahay naxariistiisa marba ka marmayno dadka oo dhan ilaahay wada caabudaan waxba ilaahay uma biiranayaan hadda ilaahay wada caasiyaan waxba ilaahay kama naamusmayaan ilaahay waa gani istahyu min allahi haqa alxayaa nabigu sala allahu calayhi wasalam wakiilaha ilaahay caza wajalla ka xishooda buu nabigu xishoodka ilaahay xaqa uu lahaa inaad ka xishootaan buu nabigu uri ka xishooda ilaahay صحابة وحي بعدين يا رسول الله إنا نستحي والحمد لله رسولك إله يوم أنك إله ونكحشونا إله إنا ونقوم هذا غنى بصحابة بعدين إله إنا وكحشونا ذاتك الله لها إله كحشونا ما ها إنك أكلية ما قال لها هذا الكلام نقول لها أنا ما قال لها ما ها ما قال لها هذا الكلام وكدح لها نبغى مدينة المنورة ذاتك يا رياضة النبي يقول أنا وأصحابتي سوى يعني أصحاب محمد صلى الله عليه وسلم وأن تقرأك الصفات قوي وناكسنا الله شاقي أيكو أدون كدو شاقة سعودان اللي إله يقرر لي إنك نقضي إنك وذاتك يا ذاتك النبي محمد وكل إلهي استحيوا من الله حق الحياة إلهي كحشود أبو نبي قول عليه الصلاة والسلام حشودك إلهي جل وعلا وإن يقولها إن الحق نما وقحشوتان وقحشود أبو رسولك يريد لأن صحابة وحيدة يا رسول الله إلهي وكحشونا إلهي وننكو حمدنا إلهي وإلهي ونقوم هذين النبي لدينا أصحاب مرقام النبي معنى يحشوتك إلهي جل وعلا لدون يوم أدون كيونو كحشونا وحو أيام ماذا حي وحي أولي إنا دلالس علوش يا ريريه وحي هذا إنا دلالس إنا داخر الآل حسوسة وقبرك بلايانا كوكسو غيسا يفتنت قبرك كوكسو غيسا إلى الحسوسة ومن أراد الآخرة ترك زينة الدنيا وفق آخرة ضون أبو نبي ولي يحي أدوية الزينة دي قروح دي بربركة وكتل أبو رسول أن تحفظ الرأس وما حوى أن تحفظ الرأس ماذا حينا دلالس ماذا محاكو يا الله حبناها جل بن آذنك أيليهين حبناها أقوق ما بدن با مدح كويا الله أرقي با كويا الله أرقي إلهي كسية كغحشو مقل كي با كويا الله مقل كي إلهي كغحشو عرب كي با كويا الله عرب كاغ مركض الله سهد الكاغ إلهي كغحشو
maskaxdi ba ku taala aqligaaga ilaahay ku abuura kaga xisho waa inaad ilaalisaa xubnahaas waa xubno muhiima ilaahay ba ku siiyo kugu deeqay inuu ka qaadanay ilaahay waa karaa ugu ilaahay uu karaa dad badan oo maanta adduunka dusheeda inagula nool waa aad arkaysaa nicamtaasoo dhan waxay u adeegsanayaan ilaahay inay ku caasiyaan aragii waxay u adeegsadeen ilaahay inay ku caasiyaanoo waxa uusan ilaahay raalli ka ahayn bay ku eegayaan maqalkii waxay u adeegsadeen qaarkeen waxay ilaahay raalli ka ahayn bay ku dhagaysanayaan hadalkii waxay u adeegsadeen hadalla ilaahay uu raalli ku ahayn bay ku hadlayaan waxay nicmada ay haysteen oo dhan waxaa laga yaabaa inay u adeegsadeen ilaahay caza wajalla cisyaankiisii ilaahayna waxay unagula socdaa innaga waa dulqaadkiisa weeyaan ilaahay maxuu nagula dhaqmaa yaa dulqaadkiisa uu karay ilaahay dadka hadday aragga ku caasiyaan aragga inuu hal habeen ka qaado ilaahay waa karaa ila dadka u badan maanta mujtamaceenna waxaa laga yaabaa inaan indhaheenna inta badan aan ku eegna wuxuusan ilaahay raalli ka ahayn haddana waagii markuu barya waxaad soo kacaysa adigoo iska indha qaba waxaa laga yaabaa maqalka inaad u adeegsatid waxa uusan ilaahay jalla wacala uusan raalli ka ahayn haddana waxaad soo kacaysaa adoo haddana maqalkii uu kuu shaqaynaayo qul in akhada allahu qul araaytum in akhada allahu samcakum wa absaarakum wa khatama calaa quluubikum man ilaahun gayru allahi yaatiikum bihi ilaa aakhir alaaya bal ka warrama baa ilaahayna leeyahay nebi maxamed calayhi salaatu wasalaam baa ilaahay ku yidhi u sheeg bani aadamka waxaad ku jidhaahdaa ilaahay jalla wacala uu karaaye hadduu aragga inagala tago oo maqalka uu inaga qaado oo qulubtiina ilaahay taabacu uu fulo ayaa inaga soo qaadi kara ilaahay nicmadaas uu karaa ilaahay hal mar keliya dadkeenu aragga kala tagay ilaahay waa karaa oo magaalada waagu u baryo dadka 180 wada indhoolayaalah yaa kuu adeegi yaa dheriga kuu karin xanuunkii kaduudii ahaa ee dadka jajabinaya ayaa reer buu ku dhacay odaygii buu ku dhacay islaantii buu ku dhacay inantii buu ku dhacay shaaqiyadii buu ku dhacay tuug baa usoo dhacay reerkii oo wada kici karila ayaguna wax biyo usoo dhaamiyay doonayaan islaantiibaa aragtay tuugga qalkii alaabta guranaya markaa bay tidhi hooye waxaad doontaa iska guro biyaha udhan waraabi bay ku tidhi waa kaduudiye waa xanuun halisa weyaan ilaahay ahay naga hayo amin dhahada waa dhowe duujamuudda soo maro dadku waa qalladiiba ka bixi kari waayeen xubnihii unbaa shaqayn waayey markaasu qofku noqda caag gebigiisiiba caag meel fadhiya oo weliba xanuunsan oo la xawsan oo dhaqaaqi karay markaasee tuuggii baa madad laga dalbay madad iyo gargaar oo bal noo gurmo oo waxaad doontaa iska qaado oo bal maaragtaane biyana waraabi markaasuu ka naxay baa leedhi isagiibaaba ilaahay qalbigiisa naxariis soo geliyey wuxuu ihi war kuwan haddaad wax ka qaadato aday balaayadu kugu dhiciye bal biyaha iska warwaraabi biyihii buu waraabiyey kii baytalmayga dooniyo baytalmayga geeyey jaarkii buu tago wuxuu ku yidhi war dadka xaafadan kaduudiyaha ku dhacee u gurmado wax u qabto cid dheriga u karisa u diray buu yidhi anigu waa ka tegee bal ka warrama ilaahay tabaaraka wa tacaala maqalka hadduu dadka ka wada qaada habeen keli laakiin inta badan dadku maanta maqalkii waxaan u adeegsanay wuxuusan ilaahay raalli ka ahayn araggii waxaa loo adeegsaday inta badan waxuusan ilaahay raalli ka ahayn carabkeennii waxaan ku hadlaynaa waxuusan ilaahay raalli ka ahayn weliba waa illowsannahay aalaadkan inagu rakiban inay kaamera ay leeyihiin ay wax duubayaan oo maalinka qiyaamaha ay warrabi doonaan maka qiyaamana dadka inta badan maanta way illowsan yihiin bishan dhinacna waxna waad ku eegaysaa iyada laftigeega waxbay duubaysaa ee la socod sida waxaan imika aad ugu soo jeedisanay waxu wada duubayaan hadhowtal adla soo bixi waad furi doontaa wayowma yuxsharu acdaau llahi ila annaari fahum yuusacuun xata ida maa jaa'uuha shahida calayhim samcuhum wa absaaruhum wa juluuduhum bima kaanuu yacmaluun wa qaaluu lijuluudihim lima shahidtum calayna qaaluu antaqana allahu aladii antaqa kula shay وهو خلقكم أول مرة وإليه ترجعون مالك قيامها وحى إلى هاي النور الشيقي أعداد إلهي عز وجل ذاتك أدود الدشيرين تيجوغين أعداد إلهي أها بانك قيامها يا الله سوجو جندونا والله كان دونا يوكم ملايكتو حقا دمائكا دراعيسو مركا سا إلهي مركا بانك قيام الله كانو
وعمرك كبو حندونا أرقوغي يمبقل كوغي جركوغي مركاسا الأورندو إيه أورندونا أيا بكا قيامة مركي كدا قاقان النار تلقوه دطورو أفكوها الليين من الله فرو أيا أورندونا محانو مركات فرتين ومركا أنو قبو حسين أنو إنك أن يترنينو لأسطوريني مركا قاعدتي اللبتي أيا ديمتنو هذا شعورنيسا يبكتي إشي ما هذا شعورنيسا أنكو سكمان نهلل ما نهلل جرنا وأنو قيديني كواح واللي بكا هلليها ما تلقى هلليه بيورنيا أسواكما الله رب العالمين إلهي بكا نواجيه مركو أرنا أسجا إن السميو إن أبو ري سجانا حقي سوادو سو نقطين حشود إلهي وقبل وقع حشود أبوه نبيكم عليه عليه الصلاة والسلام مضح يوحي وحريريه لكم يا الله إلا إلى اليوم والله إلى اليوم مارتان إلهي عصيان كيسا علوش يوحي حريريه ومحي علوش هذا إلى مارتان مرول بعد كإلى لسان لغمد حارانا خاصة ناد مساجد كأن سوق بلعسك أيو كبه يا الله لكن وحن حسوسنا يا ما قال ذي أبي بكر الصديق رضي الله عنه يري كنا ندع 70 بابا من الحلال مخافة من الحرام أن ندركه مخافة أن يدركنا الحرام وحول أبي بكر الصديق تضبات الباب أو تضبات كالباب كسب بودو وياه حلال أيان وقت تجي نقول يري أنك وكبر غين هالك حرامين إنك وصدش وأحوال بعلوش كورد معها ألقى واحد مرين يسوم وإنه هذا هو حلال هذا الحلال علاء نقطه عابد بان نقون إساء تكون كن ورعا تكون عابد بولا بهريرة رضي الله عنه وهذا نقطه قف حلال مرتاع وحلال علاء نقطه ذاتك نك أبعب في عن بان نقونية وقولك نبينا عليه الصلاة والسلام إياها اتق المحارمة تكون أعبد الناس وإلى هيك حرمي ونكدروا ذات كففك وبعبا دسوا بني وبعبا دفي عمبا نقول إسائي عبادة عبد نمدو ماها سيدا لوكال الصلاة بدن يهي ماها سيدا لوكال الصوم بدن يهي ماها سيدا لوكال قرآن أخرس بدن يهي ماها سيدا لوكال حج بدن يهي ماها سيدا لوكال عمر بدن يهي بل عبد نمدو وحويان وصل الله كلا ورع صيحة ويان ورع عنادها توقف على المرتاع تدبات كسبي وتدبات كوب أي حلال أيهين أي أبو بكر صديق وحولي أي اسكد دافيني أنا كوكب غينا ما شاسي حران حران إني نغسو قشانا كوكب غينا علوش إلالي وحران تك إلالي وحق الناس كك إلالي حسان بن أبي ابن أبي سليمان سلف هذه الأمة مكمدها وننك اللي يري تضباء لحد السنة لون لين عبد الكمدقين عبد الجيفان يو فدقوا كسي حنايي لحد كاس النظر نفس اللي سنتو قور عدي عد في سمعون لحد كاس النظر بيم معانو نفط أيضا تمسيني عنتدنا عنتد انجيك سن اي بلا دفنك ايو عنايي هرددنا فدق ايو كسي حنايي بيهان بيها بيك كل ايو عد جري مال انتو بنتينا وحا لغو أركي منام با لغو أركو لغو يري يا حسان ما فعل الله بك نين وراغي خير لغو أركو لغو يقانو وخير لغو توم يا عيادة هيدي ربك محاد كلكو لتي بالنوشي مرقالو ربك خير با كلكو المي لكن وان حب سنو جنة دي مقاليني البانك جنة اللي يقوها يا بولو لي مقالي جنة دي مرقاسا لغو دي محاد جنة دي هادو قلو ويدي واللغاقا هيو اللغاقا حب سنو بالنوشي وعلاقا الكدريس كيقا أيان إبرد مارتاني ورقدها كتبت مركا قرو كتبت مركا بابو آسان نفو ورقدها كتبت إربدا كقر أيي أيان جارك إيقا كسو قاتو كسو عاري إيستي أنو آنن علم أي نفتو إيقا بحدي حق بني آدن انتابا إيصوك شي انتابا لجندي ليقا حق سوء البابك جندا ليقو أيامو وإربدير أي جنة الموقع حباسي نكا عابدك أها اللحظة السنة صلاة الليل أنا كتاقين جيف إنا عن أبوك أنا نبقين أدو سيحانا يقال أما بقدار أما الدرب بكتير سنة وطير بكتير سنة أما فردك تربع على إلا بكتير سيحانا يقال
إربدي أربع الله حبسي وجنة المغحي مرقى. أيها المسلم خصوصا أيها التاجر أيها المسلم حقوق ذا بناء ذا كان سكيد علينا النبي صلى الله عليه وسلم غزوات كزي غزوات كمدة إلي أحد هاي البنو ملينا يا أيها النبي أيها سحابة ذا النبي سوى شهيد وشهيد وشهيد مرقاب النبي يقول كلا إني رأيته في النار النبي يقول كلا إنه جنة قلو أو شهيد نقول إسكد داية أسهو النار تكون جرى مركيب رسولك عليه الصلاة والسلام نار تأيو كجرى والله تصيب النبي عليه الصلاة والسلام وأنك تقالك بلا يوها حقا تقالك قال بذن بلاي وصحابة أكتو ذا شهيد بوها جنة قلي وشهداء وادقر نيسان ولا تحسبن الذين قتلوا في سبيل الله بل أحياء عند ربهم يرزقون إلى آخر الآيات أيا إلى هاي كل شيء يقول لي إلى بنتينها أمنا إننا محارنا لي شهيد قال أنا قعنت وده كل بنتي إذا قال كجهاد كده حديث كل بنتي وحو أرواح دي سولها بتسيت الله كابو نبي محمد ولي هاي ما شهيد ماها هدو حقين الشهيد كقرية هاي حقيقة وأهل النار بو نبي قول النار تعيا كوارك سوء كجرة واللباري نكا دركي سيئة بدا عدي سيبا اللباري حولها مسلمين تو أي سوء غنيمستين وعيه النبي قيل الله كينو والنبي قو سعادة للنو ودد كمسلمين تو ويقو قيبيو أيه هاي انت عن نبي الله كيني اي قسمة دي نبي قو اي نبعن ايو قوي وفعنا بو كالحري وقوشي سايو كو بحرتي انتاس ونار كو قليبا لنكا سنتاس انت ابو نار كو تيست حق الهي كو قولي هاي حق دون الهي وكو عذابي حدو لا هاي دونا وكاد بداف وكاد فكرة لكن حق بن آدم كا إن العلي سبنا يعني لا هاي داف ما يبلغ بركة إلهي تبارك وتعالى هنو صنع هنا هنو توبت كنا إلهي قصلي يا رسول وادو تنا أنا ما بقول هذا ممكن تي وأن مغلي لكن أنا آخر دون بيسي حسوسيين إيا كان إلهي هود بداف تعمل هذا دل يرمض الله كشي الله أنك حقيق وعفس إلهي هود بداف الله زمن كان وعجيب ويا على وشا يهرره يقوحي أحالي وإن لا إلاليه من يضمن لي ما بين اللحيين وما بين الرجلين يضمن له الجنة النبي عليه الصلاة والسلام يا إيبا ما نقاذ يا ابو نبي قولي إيبا اللهم قاذ يو إيبا اللهم وإلى لنا يا ابو نبي قولي اللي بدأ دان لحدودة وحياء هذا وعربك عربك يا ريا إلى لن لابد اللي قد لحدودة وحياء هذا وفرجك لبدا ايا الى لم النبي قوله عليه الصلاه والسلام قرركم جنن بلن قادا بلن قال محمد بن قاضي ما الى لنا جلا هذا مجمعين دل يرادوا بدته اديات لبدا حداد الى لسد لبدا حداد الى لسد عرف قال وحا لو دبرا وذكرك الهي فرجك قال وحا لو دبرا ما ركتان اما واسونك سونك بدسو اما غور حلال اسك غور صار زقه الهي بكسينيه عربك محل مدبرة يا لا يزال لسانك رب بذكر الله عربك محل مدبرة إلهي حسكيس استغفارت بدي ذكرك إلهي بدي دعوتك الشغل بل يرى من دعا لا صلاة المسكين خيرك وبيك فرجك محل مدبرة ويوم نبي قولي صلى الله عليه وسلم أسفو بل يرى الله الله يا يا معشر الشباب من استطاع منكم الباءة فليتزوج يا أرورك بل يرد يسوه نبيك باء قدر يا يوليه أرورك بل يرد نبيك الله دو حجري نكي كريينو قرصدو قرصدو نبيك عليه الصلاة والسلام وفق مركو قرصدو دين دي سي كالبت بسو قاري كالبتك كلام إلهي حكب بغم نبيك حديث كالكو يري قرقس فرجك أغلق كل ذلك يا
إنها كان أكو حفظ يا هذا كريم وأودي لكم سنة ما أنت أنا هاي سننا وعدكم هذا شمارة ثاني صوم كابو نبي قد بتصو إثنين في خميس الله صوما أيام البيت الله صوما صوم كوا تربية ويا يكسر الشهوة عائشة رضي الله عنها واتي ورجلتي بدعاتي وقوها الرئيسي ومد نبي محمد كنا عبي نبي قد بدي ودرق بيتري ودرق قمر كي نرقاني علوش أي بوحيان ويش الشلالان وجلكوك أي عيلة شهوة دودنا وي كعدا لأنه وي قوقدا وشهوة دودا أي كعدا يخيل تودنا وي ضعفتا بيتري درق بدل شهوة دا أيوك عيا قاجدنا شهوة دا وي جبسا لذلك الصوك وعلاج ويان شهوات كاك واحد جبينيا والصوك ويان وإلا حتى الزواج كرس إلى قرصتنا قرك إلى هنا نوفد دي إسك قرصة وقرصة كما ندرين تلو قرصة تهد قرصة تهد قرصة تقروح لبدل ما يريقن فاضفر بذات الدين تربت يداك أبو نبي عليه الصلاة والسلام قروحها إيجن نصبها إيجن دقالها إيجن دقالها أكو قادن قروحنا أكو قادن ريرنا أكو قادن حتى صدح هذا قبل أن كورك أساسا تقدر تا وأتقول بقوله أقول وعاد قال تابو نبي بقوله قبل الدين تلا قابو أرس بنو عمار الأسمعي أيا لويري أبيه ما هو يرو كويري قلبت عروس باته سو مرو ديار غروب الويري وأنا بليرا وقروح بدن بريك دليرا ما حساوي نبي كأنه واسك حساو ده زمان كان دليرا دوا بلا يا دوي ده كده لعدي داس غبريغا وي استورنايانو انا كنا بدكي سوالت كان مكور سوغايي انا تونا والدتي دون بكور سوغايسي مرغا سو كيري ابو انن باكو سو هلو عروس باته عبدينا اما كان سمين انا سو ديار غرو مرغا سو خيدو مرغي بو سو خيدن قاديغي باي مدو غبدي والا بخيو هلكيدين وي جوغا عبدغي با دحاي سلاهمين كي با غبدي والو وريجيي قولكي غبدا عروسدو اي كو جيرتي مرغو او سو غلاي وعين نغطة قبر يرو كوساً أو إساقاناً عجبين إساقوا لكن وانن دير وقرح بداً ما شاء الله إيدي لكن وحين نغطة يرو قاباً وير كوساً أو إساقاناً عجبين إلا دائماً دان يرو محي جعله يا قبر دان يرو ما أنت أي جعله وقبر دون يسد إساقوا دون يلوغوا أبورو marku galay buu arkay gabadhii iyaduna way ku faraxday ninka quruxdiisa iyo suuradiisa iyo sagii laakiin ma ajabin markaa bay ku tiri hanixin bay ku tiri ha murgin khayr baa laga yaabaa ilaahay in ka soo dhaxmariyay ha murgin bay ku tiri markaasu hadalkaygu uu ku farxo wuxuu is yiri kullay hulidaa ya abaha gabadhan waxay kuugu dooreen waa khayr ku ogihiine ilaahay azza wa jalla taa'ada waalidkaaga kugu hoojin maaye والد جاك إسكادع وإسكبرك إيسو أبيك يبوه الرسول عروس قلي أيا إلهي دعاك وأقبلوا عروشي ذي بس لمرقب إلهي إلمو دقي إلمه وحور نغدا إمام مالك بنو أنس مبالي نكاس إمام مالك بنو أنس ماذا بقينا الشافعي شيخ إن إمام محمد بن إدريس الشافعي رحمه الله معلمك علم الحديث كي كتبت أو كبرتي أي ويلك يرى قلي بلري ويلك دل يرداها وهو كورتي إمام دار الهجرة إمام حداد قبل الدين تلاعات دورتي أولاد بركيسون وعلمايا وإلى قيامها لغنى كسود وعيسى إلى قيامها علم وقوم مدوى انتفاع ستو أيا إلهي كسود احمرنا يا لذلك فرجينا وحكول علينا إنا وصونك يكورك حلاشا عربينا وحكول علينا إنا وإلهي ذكر قيسي مارتان عبادة يدينتا من يضمني ما بين اللحييه وما بين رجليه أنم الله الجنة نبي صلى الله عليه وسلم حويري أي إيكا دمانا قال يا لبدا دان دحدو دوحي هذا عربك يا لبدا نقول دحدو دوحي هذا فرجك أي لبدا إلى لب نبي محمد وليه ورنبو لك برقى مفقى إلهي كحشون يا وينو عوردي سيلا ليا وينو عربك سيلا ليا وينو أرقي سيلا ليا وينو مقلك سيلا ليا وين هذا سيلا ليا وين عقلي سيلا ليا ومن أراد الآخرة ترك زينة الدنيا وفق آخر الدون كابو نبي قليا
زينة الدنيا وكتجابوا النبي عليه الصلاة والسلام آخر دون هذا الدنيا الزينة إذا ما جعلاني والنبي هنا الدنيا عليه الصلاة والسلام الدنيا إنك الدنيا وارادنا ولكن النبي هنا محمد عليه الصلاة والسلام الدنيا النبي محمد هذا أيار رادنا يسود دون يسي والله بندق النبي هنا عليه الصلاة والسلام جبريل بسود عليه السلام نبي قسمه كما قال الشنقد يا جبريل شنقد سوا محي وملك بيد وملك الباب جند وإليه هذا الباب سمد وإليه ما تلا فري الباب قام ما تكور لما فرن النبي يوري جبريل ملك بك سود دقي ملك قاسم ما تكور الله ما يوم النبي قال عليه الصلاة والسلام وكان ملك يا سلام وملك إلى هاي سود ري مالك قاين تكور سما لك قاسي أدوك عجا هم سود دقي الباب كسمانو كوي الله مالك تعالى فرينا مالك تأكور الباب كالله مفرين مالك إبا نبيك السلام عليه الصلاة والسلام مرقى سوريا محمد رب قابا السلام كالسدا رب العزة وحو كلية هاي لبك لدورا هيا اللي قال لبك لدورا لبا متكو القاضو أنا جعلك عبد الرسول أو ملك الرسول لبا متكو القاضو موحا كادق نابو رب قابا كلية هاي بقر بكادنا بقر أدونك ودل لدحت للوم لملكسيين والنبي نمتنا ودرتاي والرسولة مسوحا كادنا أدون أدون إلهي ومسكينة ومالنا عنايا مالنا قضايا والنبي والرسولة لبداك لدوربا النبي القويد عليه الصلاة والسلام نبي قرار يقعاك كلك مقادره وعاو نبي قويد صاحب جبريل قويد صاحب جبريل نبي صداويد جبريل باكويري تواضع لربك يا محمد يا محمد ربك ما دام كوبان دي اللي بدا الرمال هي بل اسدك سمايو ربك بلك اسدك بلوتا بمعنى تسرسها قادمي تهوسيسا قادم الويري بقرتو يدا اي نبي نمدا بقرتو يدا اي لسعوتها قادم ويان اي وحاد قادتا نبي نمدا ماركتان المسكين نمدا كل فاقصا لما قال النبي صلى الله عليه وسلم بركة سوري أيها الملك بل عبد الرسول وحان قاتي أون دورتي إننا هذا أبدون إلهي وإرقدي سيو الرسول كسير زينة الدنيا النبي صلى الله عليه وسلم لكو الدنيا قال الله إيمانت الدنيا ده قلبي أنا كوينات ولكن النبي محمد عليه الصلاة والسلام تواضع بل يقول ربك أو تواضع صاحبك جبريل عليه السلام آيات الله عجيب السيو كويري تواضع لربك قال النبي يقول أدون رسول الله يقول لكم أدون رسول الله ومحي معنيه وكمال النبي والقدي ومال انت قبل إلهي وهو يديسنيا ما لنا وحن عنا أيان هلا يا ما لنا وحن عنا هلا إلهي بكم هذا برسولك أقبل الدرس أيه مجر صلاة الفجر مرق وقبح وقت الإشراق عائشة رضي الله عنها من ذي قوت الجري وحلا عنا لقوت هذا الكم يالان ما يا رسول الله ما يالان مرق أبو النبي والهي حفص قوت جاية أم المؤمنين أي وحلا عنا أقبل كذا ما أنت ما يالان وما حيسا ما يا رسول الله بيم ما هنا بعد ما يالو مرق أبو مسلم قوت جاية وحلا عنا ما يالان ما يالان مرق أبو النبي قول الجري إسكب الداعي وما صومنا هاي إسكب الداعي وما صومنا هاي خلاص صوم كيسو إسكب هذا جري ابتدى هدينا سينا هدي عجب سينا وعلاي هدي عجب قليل ويدنا وككع عين النبي قمنا عيبين دليل لك بشيء وهدي النبي قلنا عليه الصلاة والسلام أم المؤمنين عائشة رضي الله عنها واتينا هاي بالبر نوبلتي هذا بالباب هذا بشي صدحات واللحظة المالمولي اللحظة هبين هبين ايان السومري سيتري اقل نبي محمد بري عند بلا ساري ام المؤمنين عائشة رضي الله عنها وحل ويدي لحظة المالمولي اللحظة هبين هذه بري قد بقى على الساري من ومحاك قوتيني سنو تكون وليدين وعيدر لبدا من مروما هم عمين انك بيها يتمرت بيها يتمر بل عتكا لكم ألو شاكو قبل دبا كابح
بربان قلت أنك خارجون وجماعات مغيرنا تمر بس ذن المركع جماعات يوحيد هذا تمر تنوين عصلة سيسي وأنا مغوي جماعات والمغيرين المركع جبوت نحن هذا وضع نحن هذا يعني بري وري مركع سام إلى تمر تان علم بربا رئيس جديو الحويل بل أميرا ما أنت واحد جربينا تمر تان أكو عشيله أو أكو قرع عنه أو أكو قبيله أو بريد بره أكو قرع عنه أو مل هنأجله مركزان هاي واي هاي مسكون راعي هاي وانا مسكون راعي باي واي عنا تبرتوا مركز والله مو كنا عادي بيا لعبة والله مو كذا إيه هذا نبيا لقده بقي أبي أجيب لك إيه جماعات مو بيقول عروس شهور لسامرهم الرشيق ما كريه مركز حديث كاسان حسوسا الله أكبر لمن بلون أي تبر يبيا ونعم يا أصحاب الرسول أبا هريرة رضي الله عنه أهل الصوفي مساجد النبي ينبق جنابه كمدها مساجد النبي محمد قوع اعتكاف جري النبي قافكي سوحي كصوب عويلي جري ومدع علمك أرهبه كمدها طبق تمر النبي الله كان عليه الصلاة والسلام مركا سؤولي يري فضالة وليا فضالة تمر تنقاضه نكي بالله ما تمر السيد النبي قل رقا أهل الصوفها وارج مساجد النبي قداشي سيد جنايين مقال هذه مدينة قرين يقرابان وكمي لهي هدية النبي الله كان النبي وحكى السنجري صدقة أن يكرم السنجري أبا هريرة الله رأى لك المقدة وحويلي حبت دار مركا آيان مضمون سبي حبت ديك لأن هلك كنت آيان كحر نيوني مركا أبو النبي ويارك عليه الصلاة والسلام يا أبا هريرة أبو النبي وغيري حبت دار هلك محادو قلي سئي الشيك وحويلي هو يدي بأمل كجوكتو أيضا حبت أن نقين وقود هكا نيكتبو لمات أنا كان أبار بان شاقنا إنا oo noloshiiba adkaatay baan leenahay oo shaqala aan ba laga cabanaya war shaqala aan ma jirtee dhareg ba jira dhareg naxmada intee naga badatay ayaa shukrigi ba yaraada shukrigi dadka maanta inta dhareg uu dhibaayo iyo inta gaajadu ay dhibayso caalamka iyo ma badan yaa dhareg uu inta u dhibaya badan dhakhtarrada soo dhan iyo farmasiyada ويدية دكتورة وريسة داتك دكتورة متجه إسكن دوية إيه حنون كعبنا يا ما داتك فقراء مثل داتك المالقبين دا وردتك حنون دا كعبنا يا مالي ورد فرمسيقة دوية وكي يبسل يا كسي السعودية كسو قرى يا دوية ما داتك مساكين تقاجون يا ودوين كالسحنة با مثل داتك واحد عنان ابتاني هلين عمتاني كبلت بل كجواب دي وقتك درجي وين؟ ولما هناك كل كيان ولي ملاي اللي مسوا غير مو أنما تقبنا جزيرة العرب هذا تكتاني ودنا أوروبا يقارنها هدوكا للي هرومر اللي قلنا يا هاي ذاتك واحد لوس مهيو من أربع مرت كده بعه هذا العاف ما دربتان اللغية هذا العاف ما دربتان عتدة جوجيبا نقول عتدة جرية يوميجا والرمال قمت جاي عاف ما بدل سببته صابته معيتان وعنت يريا سعود بني ريم قال لهم على لحنون بطين وعنا يا وفريسنا يا كعنت يا فكي باي كرت وسوي وها ابو صوعني وصوكي بير بوعني وككعي كوبي توكنا هي اللي بقلب بوعني لبدنا حافظ وتجي وعين لك ريم بوعني عدنا قلبت وحوني عدنا عاوي وحوني تضمه جرب وحوني ورما قال ما بغض قالوا تضمه على الله عمو وماذا هون هنا سكون رسول الله تعيش حياة تعيش ما النبي محمد وماذا وحوه بري نبي الصحابة يسوحوه بري حياة المجاهدة وحاول نبي الصحابة يسكتر بيدي عن تيران عن تدى الله يريه إن عدال الله بدريه إن تعدى اللون إن تعدى الله كرديه إن الله اللون نوانه إن أدوك أويهي ما لبنتك من هذا كبدقيسا هو أدوك الراحة إلى الأولين سقي ما يسكتي ذي هدويدي ويرمي أنا وحان قاتين أنا هذا أبدور رسوله أبدور رسوله نبيه قلنا قضيين وقاتوا عليه الصلاة والسلام مرقوا نبيه الساقي اللي هو بندقين وقاتين وإخيار كان نبيه قاتين أيا نبيه صلى الله عليه وسلم ريري السينة وهو بندقين نبيه حساس كسيبه بندقين
markii madiina loo soo hijrooday dhaqaalaha islaamku uu kobcay ayaa xaasaskii nabigu waxay ku guuxguuxeen oy ku yar dhexdooda hadal qaadeen in masaarifu nabigu u sameeyo oo reer walba biil meel loo saaro ille waa la jihaadayay xoolaa la soo helayay xoolihiibuu nabigu saxaabada u qaybinayay markaasay arkeen dhaqaalihii oo kobcaya iyo saxaabadii oo maaragtaani adduunyadu cibiirayso markaasay yidhahdeen dumarkii nebigu dhexdooday tashadeen nebigu hadday tolo biil ha noo sameeyo nebigu allah waxyoodo waxaa lagu yidhi dumarkaagii adduyaa soo gashee ka hijrooba lagu yidhi ka hijro markaasuu ka hijrooday nebigu sala allahu alay waslam reerihiisi magaaladii madiina waxaa gaadhay war cajiiba oo la leeyahay nebigu xaasaskiisii uu furayba abibakr sidiiq ayaa u tegay intiisa caaisha aabo nebigu muu ku furay maya ima furin waa maxay waxaanaan maqnay waxay tihi nama furine laakiinuu naga hijrooday nebigu oo bal hareeraheednooma iman nagama soo ag wareegin meelahaasuu nebigu iska seexdaa calayhi salaatu wasalaam masaajidka iyo meelahaabuu iska guglanaayo iska seexdaayo nalama hadlo haddana cumar baa socday xabsuu u tegu yidhi ma lagu furay maya layma furin xaasaskiisa nebigu cid ma furay maya ma furin maxaa dhacay ii sheeg haddana waxay tidhi adduyaan hadal qaadnayo uu naga hijrooday nebigu markaasi arrintii baa nebiga markaa gaadhay markaabuu nebigu xasaskiisi u yeedhay haddaba markay soo degeen aayaadka ku yaalla suuratu axzaab aayaatu takhyiir ila isagiina kala dooraan laga yidhi xaasaskii nebi maxamedna waxaa la leeyahay ayaa ku dhaha kala doortaan ilaahay rasuulkii aakhirada oo dhinaca iyo adduyadii ziyadeed oo dhinaca ha qaataan labadaa mid ha kala doortaan markaabuu nebigu ka bilaabay caaisha radia allaahu canha caaisha waatee waatuu nebigu xaasaskiisa ugu jeclaa markaabuu nebigu caaisha u yeedhay caaisha kaalay buu yidhi soo fadhiiso aayaadkana dusheeda ku soo degay aayaadkaasina innikay nagu socdaan innika aswaaja annabiy sala allahu calayhi wasalam radia allahu canhunna markaasaa lagu yidhi waxaad kala dooranaysaa ilaahay iyo rasuulkiisa iyo daarta aakhira jannada oo dhinaca iyo adduyada iyo zinadeeda oo dhinaca labadaa kala dooro haddaad adduyadii zinadeeda aad dooratidna waa ku furayaa si fiicanna waa kuu furayaa xuquuq waxaad igu lahaydna waa ku siinayaa adduyadaadana waa lagu furayaa markaas markaabuu nebigu ku yidhi weliba inan yar baa tee go'aan qaadashadaa ku degdegine aabbaha abubakarin isidiiq iyo hooyadaa u tago arrinkaas waa arrin culus weeyaane keligaa go'aanka iska qaadanayno had ku goodine oradoo aabbaha ka talageli buu nebigu ku yidhi markaabay tidhi yaa rasuul allah ma ilaahay rasuulkiisa iyo daarta aakhiro ayaan kala tashanayaa bay tidhi aabbahay haddaan go'aankayga qaatay waana kuu sheegayaa ee go'aankayga cidna ha iga sheegin ilaahay rasuulkiisii aakhiro ayaan qaatay maanta intii ka dambaysana adduunya dambe kugu hadal qaadi maaya bay ku tidhi markaabuu nebigu sala allahu calayhi wasalam xaasaskiisiibuu mid mid ugu tegay uu u bandhigay sidii isaga malagu ugu bandhigay ayuu nebigu xaasaskiisiina ugu bandhigay mid walba waxay tidhi ilaahay rasuulkiisii aakhirada ayaan qaadannay ilaahay rasuulkiisii aakhirada ayaan qaadannay daadna maalinta intay ka dambaysay nebi maxamed calayhi salaatu wasalaam hadduu wax cunana way la cunayeen hadduu gaajoodana way la gaajoonayeen hadduu gaajo ku agseexdana way iska agseexanayeen hadduu wax gacanta geliyana gacanta way la gelinayeen waa nebi awood wuxuu ilaahay geliyey hadduu nebigu yidhahdo ilaahu dhagaxan dahab ka dhig ilaahay dahabka waa ka dhigi karaa gacantiisaa baraka lahayd bashiir bnu caqraba radia allaahu canhu saxaabiga la odhan jiray isagoo yar buu ka sheekeeyey fii saxiix albukhaari aabbahay khaswadii buu dhahay jihaad mujaahidiintii buu raacay buu yidhi markaasaan magaalada madiina duleedkeegii baan istaagay markay ciidanku ay soo noqdeen aabbahay baan ciidankii ka dhex waayay buu markaasaa nebiga u imida calayhi salaatu wasalaam markaasaan isortaaga yaa rasuul allah aabbahay mee waa kii ciidanka raacee maxaa ka reebay markaabuu nebigu iga jeestay markaabaan xagga kale istaagoon ku idhi yaa rasuullah aabbahay ciidankan ula socdaa maxaa ka reebay markaasaan arkay nebiga indhihiisa oo ilintu ay ka gubanayso markaasaan gartay aabbahay inuu shahiiday markaabuu nebigu kor ii qaado wuxuu igu yidhi yaa bashiir maanta laga bilaabaa miyaad raalli ku ahayn inuu nebi maxamedna kuu noqdo aabbaha oo kale caaishana ay ku noqoto hooyo
مركاسان رضيت يا رسول الله رالي ما نقد رالي مركاسان النبي الله عرب جبك الله هي إلهي إيه ودي عربك جبك قدر إلهي ميجا قابو مركا أبو النبي رسوس على عربك هذا وأقول في النبي صلى الله عليه وسلم عرب جبك قدر ما لنتي بأقول دم بيسي ما دحين أبو النبي قعدت وصاري إلا أمام بوها موتهاي صحابي قاس سجا كشي كين دونا سجا شجربو قال داديسو تموحو دم بعد داري قال ليدي ولكن مش النبي قعدت وصاري برمدو من نغطي بلدو تنيه ومدو قودي نبي قال كرامة دا إلهي وسيلي إجب يسمع جزات إلهي وكدا هريلي وكرر النبي قولي لالو إله وريراه وقال جوني مايان الدين تادا كشك هياه بقى حد الدهبي قدم وكرر لكن نبي محمد وعلى ركال دورو الدوية دمون بنعا إيو مارك تانا إيو الدين بقرتو يهي الرسالة وبنعا إيو أبوننا النقطة مسكينة والنبي يكال دورو لأن النبي قول حقاتين ونقضى أبدون رسول النقاط دريق أبو نبي قول لك أنه جاحي مركا أدو يدع ناك الشيخ يسلق ملأ لكن هجعلان بالو قول لي أدو يدع إنه قدت ينو إنه يكشق يستايو ويكون مشغوشي إنه أدو يما هيسو لكن أدو يجعشه وحانا لحي إنه تاجع لا تكورا سوى لما صحابنا رسول كوي أدوية هايستي أيا جعلان ويا أدوية كوي أدوية هايستي ما جعلان بعد إلى أن يستعمل الأدوية نبا أوي مدي أبو نبا أوي مدي أنصاري ونن أنصاري نن أنصاري أوي مدي أصدنا واحد قلت على كمام كتابه إمام أحمد مسنة كيس وعن بيرت إذا قلت مرة أو بيرت هذا كوي الله مبا أنا هنا كنت الله عليه بيرت يسال منا في عيني قلت مرة ولا نسي مرقاب الحسين مايو قلت يقول بدل قلت مرة بيرت إذا كوي الله كو قلت بدل ما يقول اسكسو نكيب النبي هو شيخ صلى الله عليه وسلم ولا كيما هل كيما تمرة ويدستو وإسيني وآيه نبي الله هذا يقول إيه ويدي مرقاب نبي يقول نكي أوي على ريب مدينة وعلى نبي قاعد كويل ورياء قيت تمرو بيرت هذا كوي الله وحق بيرت هم الحقة مرقاب نبي يقول إسي مرقاب يا رسول الله يكو سين مايو مرقاب سو نبي يقول بعنيه بنخلة في الجنة قيت تمرو جنة كوي الله بيرت تمرو جنة كنت على هذا نكو بدلو مرقاب نكو بدلان مايو وسكا عم سمر كان النبي صلى الله عليه وسلم أبو الدحداح رضي الله عنه وماشي في الدين وأرك الله سعود مغلاي أيا نكي بيوت وروح كويري وني وجيت تمر وبرت هذا كوي على نبا عنه هاي برت إذا تمرت أنت اللي أنت هاي عودن ما يجوا ولا بدل جيت كاس أنت برت إذا أنت هاي عودن جيت تمر وبرت هذا كوي على ما كوب بدلن ورما ده كوب عياري سا والله هنا كوب عياري أي من يكون بديله هوا هو يكون بديله قال بيرت يدله وريك جيت تمر وبيرت هذا كوي على أو حاجة ولا لك بيرت سحقة يكون بدل وهجاك قادو أنا قلنا قال بيرت نصه وريك أبو دحدا حصاص عمي إسلام تيسي يوم بتكيسي أو بيرت بحجوا ده أو ولا بعقل كود جنانا وقد السنة هاي أيوه خيوه كويري أم دحدا هاي بيرت إلهي بعد حق سو حول النيل آخرنا نحول النيل كسو دحبه عيالك كسو صار مرقابة كتري يدينا حوالا ذا بيرتا آخرا أدوه حق شيء والله هو أتكلم عايش سبي كتري دكان كاك عدات على الإسلام هذا كتر على الدكان كي رأي مصاريفتا أنا نوغا قادة يبا المسكيت كو ريجي مكايا ليسا طول كابي كوكو ياري يكورر مو شيح الحدا داتكو بريقا رقيا أوين اسكو عركت بيها يان داد ملكاً يهوجه لما يهاين داد كاس مكة لجيدين مكة لصعان وين ولا صعدين هل كان نبي محمد وجه لي صحابة وجه لي هل كان صحابة وجه له أي إسلاتي يلمون وجه لي مرقابي تري واتكام عاشتين يقول تري مانتا تجارة دا إلهي هذي قيني دحمرتي واتكام عاشتين مرقاس أبو دحداح نبي قوي من عليه الصلاة والسلام يا رسول الله قيت كتمرتها إلي من أدو دوني سوان كيني قيت كتمرت ومنكي وسكدي لي
جنده كي على إيب اللنقاب مركب النبي كويري كم من عدق رداه لأبي الدحداح في الجنة إمي سائلهي ودياري قيدت تمرة وإنتي مريه بسلامين أي نقدين بوشامة أي نقدين وجنده كي على أي إلهي أبو الدحداح ودياري ورسول قيدت تمرة وجنده كي على نيك الله باللنقاذي ما دعي كرتاي سقو نارين وقلو يا ما يسقو جنة وقلو يا وإنك قيت تمر اللون بلنك هذا بمعنى يسقو أهل الجنة مرقى صحابته وحي هايين إن درقرته هايين ورم حي هايين إن درقرت إنك من درقرت محاو تقانا كو هاي هذا الله شغي إن درقرت يقوى صلاة أن تكرر سياستك على سياستك صلاة تارك الصلاة ما قاعدوا فريسان هبين يمالين وحال مدربوا كشكين وحيدت في ساعده والمؤمن كما يصوبنا نبتغى أن خبير إن درقرد إن درقرد وأنك نفتي السيقان وعن نفتي أمنا سنوائنا أتقرتا وعن ربك أمنا سنوائنا أتقرتا وعن ربك أمنا سنوائنا أتقرتا وحددك أمنا سنوائنا أتقرتا وحدلك أمنا سنوائنا أتقرتا حتى ندل أولي هاي حتى أمنا سندل أولي هاي وعدد كيسا إن درجاتك وأنك دتك يسوي ناجي ودتك يسكت شقيا إن درجات وأنك دتك إصلاح وكشقيا وأنك ديته ومدى برايا ومعلمك القرآن كدتك برايا وداعيك ومدى دح سودا وعالمك الربانيك إيه مسجدك دح فديا إيه ومدى إلهي كحرايا وداعيك متجولك إيه جولينا يا إيه تولى تولى ميجا إنتو رير ودلتكو ذات إلهي كحرايا كاسا إن درقرنا كاسا